نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمیندے جیڑے ویلے اللہ سیں ماہ رمضان شریف آنے دے جداں ماہ رمضان دی پہلی رات ہوندی اللہ کرم کریں دے اپنی مخلوق دی طرف نظر رحمت فرمیں دے تے جداں اللہ سیں کہیں بندے دی طرف نظر رحمت کرے سے والوں کو کدہیں کوئی عذاب ہی کائنا دے سے مسلمانوں رب اتنی کرم کریں دے ماہ رمضان ہر روز لاکھ لاکھ گناہگار کو اللہ سے جہنم کنو آزاد کریں دے تے جدہ 69 دی رات ہو دیئے وال رب دی زیادی رحمت دی برسات ہو دیئے رب کریم جتنی ماہ رمضان گناہگار لوگوں کو جہنم کنو آزاد کریں دے عید دی رات وال رب کریم مہینے دے برابر گناہگاریں کو بخش چھوڑیں دے جیڑے ویلے عید الفطر دی رات دیئے رب دے فرشتے خوشاں کریں دن اللہ سے اپنے نور دی خاص تجلی فرمیں دن اللہ فرمیں دے فرشتو اے تمہیں کو دسو جیڑا مزدور اپنی مزدوری پوری کرے جیڑا اپنا کام پورا کرے وال بدلہ کو ملنا چاہیے یا کائنا مزدوری پوری دیونی چاہیے یا کائنا فرشتے عرض کریں دن میں دا کریمہ جدہ مزدور مزدوری کرے وال حق بن دے اندہ بدلہ بھی پورا دیتا ونجے اجر بھی پورا دیتا ونجے اللہ فرمیں دے فرشتو گواہ تھی ونجو وہ جیڑا جیڑا ماہ رمضان روزے رکھتے عبادت کرتے عرش والے کو خوش فرمائی بیٹھے آج رب ساری دی بخشش کرتے جنتی بنائی بیٹھے